خلکی هندک گوندن دورا شیخان کمبونکا گرسهی دکن داکو کارمندن کمپانین پتروله جه خلکی دوره بن چای ما ضبط کن پس کمان نهلم بیت چای مروفی ما ترا بورد 24 ساعت ویتینت مروفیت خو اشوان دولته و عرضاوی شرکت مظلوم عشولات کن هم حموی برای خود دینی ام طلبه تشتكي خدمات لا طلبه خبيرات طلبه خبيرات ناكين طلبه مهندسيه ناكين ام طلبه كانكم معنا سائق مهابن جال ترجمان مهابن جال عامل مهابن جال وام طلبه فيها قيت ام طلبه خبيراتي او ناكين ام خبيرين زیدتری 4 سالونی و کمپانیا هاند اویل لوی دوره کار دکد خلکی گوندن شکفتیان میرستک اسیان و بعدری گلیه جشیوازی ورگرتنا کارمندان دکن گوندین ما خلکی ما شغلین لی اوا سالا پنجی هاتی هراب خودی بوم تشتگ نکریا ده نقل بیشن کاپا بشکت و کانینا بشکت بعد درکم چنا خارج کسی تشتگنینا ما قربا خود وید ومد وید گوندین ما لی شرب کن أفا دروجة جامل فيري البن في خيفتي دا وما أنيات نينا جيل فيري بتشين أم هيفي دارين جهت شول بيكر أفيت أف شولة دستيوان دا بينا فيري دام خاجيك صافي كين أو نين دي حالي ما أفبيت وأم فيري كي جينا بردين کاربدستن کمپانیه بو میدیای ناپیون لی کارگری قزا شیخان مجیلی چاره سرکرنا پرسیه تأكيد أبدا خوازيت هنا الروانة بو هر قندك وكديف رين مايت سامانة سروشتي كو هر كومبانيا كل قندك كار بكت أدبيت خلكي قندي رازي بت أدبيت خلكي قندي كار لي بكت كومبانيا هانت اويل كيريا كو چندين جارا سوز داينما او ناوين خلكي قندي ور بجرت مخابري وحتى انه جماره كايجار كي ورجرتيا لسنور قزا شیخان حفت بیرن پتروله هنه هنج خلکی گوندن دوره دخوازن پیشبریا کارکرنی لکمپانیان بو خلکی وان گندابید در خستنا سامان سرشتی نیشانکا گشپیدانا آبوریه اف خلکی الویر کمبوی دخوازن او جی مفادار بن داکو در خستنا سامان سرشتی نفع اردوان دا جنعمت نبی تمینت بوان ایوب نصری روداو دوره شیخان